تقریر کرنے نا وار رسنگا نے اونا بنے لمیا لمیا انت کے زبان مادری زبان نا انت کہ اوٹی اونا کے رہے سنت اہمیت تے اور تعلیم اٹی اونا کے انت ضرورت تو اہمیت تے شاعر بائک اشدوٹی تعلیم اشدوٹی علم تینا کر کمانے قومنا ایک علمنا ایک علمان باس مر کریر کر کس سے امو شومنا نیدو کنے سے جوانو تام نیدو کنے سے جوانو تام علمنا تینا وجان ایک جوانو تام اے کی جوانو تام میں خمپس ہے اے کی جوانو تام میں خمپس ہے امونا با گند کے ایک تو منا شرفمندہ خواجہ باق تعلیم لوس علم پیشتنگانے ہرانا مطلب ہے پو مننگ شعور بننگ انسان مننگ ہے او پارا کے علم نا دوان بندہ علم بندہ نا مسٹمی کو خنے او تینا ہندہ دوان او تینا ہندا دوان تینا رب پو مرک تینے و اے لفتے ہم چائے تینے و اے لفتے ہم چائے شاعر پائے ہرا بندہ کرے حاصل علمنا روشنائیے ہرا بندہ کرے حاصل علمنا روشنائیے اف ہجس اوڑکن مشکل کنا ہندا سنائیے بدیس علمان بندخ کورنا وڑٹے ہجس تپک نہ تینا کٹیائے پو مرک نہ تینا جندے پو مرک نہ تینا دا دنیا ٹی بننگنا مقصدہ سر مرک خواجغاق دا ہم پارے تینے پو محسوس تینا رب پو محسوس انسان اشرف المخلوقات ہندا خاطرم پارے او دے رب پاک کلم تس او ہندا صوبان دنیا ٹی بادشاہی کننگے تین کے آسراتی ودی کرے قرآن پاک نہ دا آیات نہ دا مطلب حکو انت علم والا بے علم والا برابر مرے رہے نہ ہچو وڑ سیڑ دا برابر مفس اینو دنیا ٹی ہندا آسراتی مونی بننگے اگر خلن تو دا بھلا سوک تعلیم ہے ہندا تعلیم نہ دوان دنیا اراڑے سر مسکت کسی نہ گمان ٹی مفک مسلمان کرا وقت اس کان کسی نہ گمان ٹی مفک مسلمان کرا وقت اس کان تعلیم تینا میراث تکر ہمو وقت اس کان تے وہی دنیا کا بادشاہی کرے رکھ ہرا وقت تینے علمان چپ کرے تینے پدی کرے خواری و بے آسراتی نصیب مستا خواجہ آکھ نن قبلہ نن اینو قبلیہ ملکہ تھا اگر شونداری ایک کین داٹی ہم تعلیم نہ دوئے سائنس تینا ردم نہ کنڈا گام گیج کرنی ہے نبی رہے تو بے انتخا بلکہ کس بو کشتو کشار ایلو زندن آسراتی تیٹی آسراتی ہے سنے اگر جہانی بیماری تھا اگر جہانی بیماری تھا درک کو علاج مننے داٹی ہم تعلیم نہ دوئے اسلام نری نے آڑیا علم ہن کننگ فرض کرے نے اندھا کیوں تے نجوانی او گندئیے پو مرے علم بلو گڑا سے ہر کسے نصیب مرے غزوہ بدر نا وقتا کئی جی دیٹی ارات خوانے فنگ بسکے او مسلمانہ تا چنا تے خوانے فکے اوڑال ایوس حلنگ پرو خواجہ یورپ خواجہ کراٹے میں یورپ جہالت کی مین حلقس ہمو وقت مسلمان طب کیمیا ریاضی ایلو سرحالہ دیٹی کوڑس کتاب نوشت کرے سو دنچا سائنس نا بندو اتخاص ہو اینو مچا دنیا ٹی ہمو کتابات ہم کمک کھلیں گے نن اگر شونداری خوان ہے تو تینا تینٹ علم نا تجلی دوئی کین بلکہ تینا ارانا ایلو باتیو چھناتے علم نا دا ساہتان شک کین والسلام علیکم